اها تقسيم الله سائين ٿو ڪري. سڀ جيڪڏهن شاهوڪار ٿي سڀ جيڪڏهن دنيا ۾ ڪروڙپتي ماڻهو هوندا نه، سڀ شاهوڪار هوندا، پوء ٿريشر تي ڪير بيهندو؟ سڀ جيڪڏهن ڪروڙپتي هوندا نه، پوء ڪيلي مان گڏ ڪير ڪندو؟ سڀ جيڪڏهن ڪروڙپتي ٿي وڃن ته پوء روڊ تي پٿر ڪير ڪٽيندو؟ پوء لابارو ڪير ڪندو؟ الله تعاليٰ دنيا جو سسٽم اهڙو ٺاهيو آهي جو هڪ ٻئي جا محتاج آهن. اوئي ڀائو، اوئي هيڏانهن هيڏانهن هٽي پيو، هيڏانهن هٽي پيو، هيڏانهن هٽي پيو. پري پري کان به اوهان جو ڪم ٿي ويندو. موبائلون سٺيون اچيون نه، ڪيميرا هاء پاور جي. الله تعاليٰ روزي ورهائي آهي، هڪ ٻئي جو محتاج ڪئي آهي. ماستر ويٺو آهي اسڪول ۾، شاگرد ڪونه آيا آهن. شاگرد چون ٿا سائين ڪونه آيو آهي. هن کي هن جي ضرورت آهي، هن کي هن جي ضرورت آهي. زميندار کي هاري کپن، هارين کي زميندار کپي. ڊاڪٽر اسپتال کوليو ويٺو آهي، خدا ڪري ڪو مريض اچي، خدا ڪري ڪو مريض اچي، خدا ڪري ڪو مريض اچي. هي مائي کي وٺيو چنگيجي ۾ چڙهيو وڃي پيو، خدا ڪري ڊاڪٽر آيو هجي، خدا ڪري ڊاڪٽر آيو هجي، خدا ڪري ڊاڪٽر آيو هجي. هن کي هن جي ضرورت آهي، هو هن جو محتاج، هي هن جو محتاج. ٽائر پنچر وارو دڪان کوليو روڊ تي ويٺو آهي، ڊم رکيو. خدا ڪري جيڪا گاڏي مٽي پنچر ٿئي، خدا ڪري جيڪا گاڏي مٽي ته پنچر. تون رات جو جلسو ٻڌيو وڃين پيو، رات جو هڪ ٿيو آهي، ٽائر پنچر ٿي ويو. خدا ڪري پنچر وارو جاڳندل هجي، خدا ڪري پنچر وارو ويٺل هجي، خدا ڪري پنچر وارو. توکي هن جي ضرورت آهي، هن کي تنهنجي ضرورت آهي. تڏهن جهان هلي ٿو. سڀ ڪروڙپتي هوندا ته بي نياز ٿي ويندا، پوء هڪ ٻئي جي محتاجي رهندي ڪونه، سسٽم هلي ڪونه سگهندو. ان جي ڪري قدرت واري فرمايو، مال به منهنجو، جان به منهنجي. هي ٻئي شيون الله جون آهن، الله سائين اسان کي ڏنيون آهن. هاڻي الله تعاليٰ قرآن ۾ ٿو فرمائي ته اهي شيون مون توکي ڏنيون هيون ٻئي، پر هاڻي تون ٿي ڌڻي، ٻانها تون ٿي ڌڻي، آئون رب ٿو ٿيان واپاري. آئون رب ٿو توکان خريد ڪريان جان ۽ مال. ڏنئي به پاڻ، وري اسان کي مالڪ بنائي، وري پاڻ خريدار ٿو ٿئي ته جان ۽ مال مون کي ڏيو، آئون خريد ٿو ڪريان. الله سائين جان ۽ مال ٻئي؟ جي ها ٻئي. هو اسان کي گهڻا پئسا ملندا؟ ڇا ٿو ڏئين؟ بأن لهم الجنة، جان مون کي ڏي، مال مون کي ڏي، جنت کڻ. عيوض ۾ جنت آئي توکي. جان به ڏي، مال به ڏي، جنت آئي توکي. زبردست. جيڪي ان ڳالهه تي سودو ڪن ٿا، واپار ڪن ٿا نه، انهن جي لاء قرآن ڇا ٿو فرمائي؟ فاستبشروا ببيعڪم الذي بايعتم به، پوء جيڪو مون رب سان اهو واپار ٿو ڪري، ان کي مبارڪيون هجن، ڀلو واپار ڪيائين آ. جان مون کي ڏي، مال مون کي ڏي، آئون توکي جنت ٿو ڏيان. اڇا! ڀلا الله سائين کان سوال ڪريون ته رب تون اسان کان جان مال پيو خريد پيو ڪرين، تون ته بي نياز بادشاهه آهين، تون اسان جي جان مال کي ڇا ڪندين؟ ان جو جواب قرآن ۾ بيٺو آهي. يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون هاڻي جان مال تو ڏئي رب کي جنت ورتي آهي، هاڻي جان ۽ مال الله سائين فرمائي ٿو ته ان کي جهاد ۾ دشمنن سان وڙهه، لٺ کڻ، پوء پاڻ مر يا دشمن کي مار، پوء مون وٽ اچ. هاڻي جان ۽ مال الله جي رستي ۾ کپائڻي آهي، جهاد ڪرڻو آهي، ماٺ ڪري ناهي ويهڻو. هوٽلن تي ويهي فتوائون ٿا ڏيو ته مولوي جهيڙو ٿا ڪرائين، جهيڙو ته قرآن ٿو ڪرائي. قرآن ۾ سائون سڌو بيٺو آهي، يقاتلون في سبيل الله، الله جي رستي ۾ وڙهو، جهيڙو ڪريو، نه ڇڏيو، ماري وجهوس. خود محمد مصطفيٰ جيڪو رحمت للعالمين آ. مديني شريف جي مسجد ۾ اعلان پيو ڪري ته مسلمانو! آهي ڪو مرد مجاهد جيڪو اٿي بيهي ڪعب اشرف يهوديء کي ماري ان جو سر قلم کڻي مون محمد وٽ حاضر ٿئي ته آئون محمد جنت جي ٽڪيٽ ڏيانس. هي رسول جو اعلان آ. سائين خير ته آهي جي ڪعب اشرف يهودي منهنجي شان ۾ گستاخي ڪئي آ، جيڪو مسلمان ڪعب اشرف يهودي کي قتل ڪري ان جي منڍي کڻي اچي، محمد ضامن آهي رب کان جنت وٺي ڏيندوس. اهي به ته اعلان رسول جا آهن. ميٺا ميٺا هڙپ هڙپ ڪڙوا ڪڙوا تو تو. سڄي زندگي مولوين کان ڀت ۽ حلوي واريون سنتون توهان ٻڌيون. جنهن ۾ تڪليف ٽڪي جي ڪانهي. ياد رک، جنهن نماز جو حڪم قرآن ڪيو آهي، جنهن قرآن روزي جو حڪم ڪيو آهي، جنهن زڪوات جو حڪم ڪيو آهي، ان ئي قرآن ۾ جهاد جو حڪم آهي ته توهان کي جهاد ڪرڻو آهي. اها آخري منزل آهي. نماز سولي آهي، روزو سولو آهي، جهاد ڏکيو آهي. هينئر نه اوهان کي چئجي ته ٻه رڪعتون نفل پڙهي پوء وڃو، ٺيڪ آهي ٻيلي هاڻي هونء ڪونه ٿا پڙهون، اڄ ملن جو چوڻ ڪريون ته ونگار وهون ٿا. ٻه رڪعتون پڙهيا هليا ويندا، دير ٽڪي جي ڪانه ٿيندي ٻن رڪعتن پڙهڻ ۾. پر جي اوهان کي چئجي ته گهران وڃي بندوق کڻي اچو، ڪهاڙيون رکو ڪلهي تي چڙهو بس ۾ هلون ٿا اسلام آباد. هي ملا مارائيندا. هينئر جيڪڏهن چندي جو اعلان ٿئي ته مدرسي لاء چندو ڏيو، جهولي تان پيرايون ته ڪو ڏهه رپيا وجهندو، ڪو 50 وجهندو.